ہیلو، السلام علیکم۔ سݨا چاچا، حال کݨک دا اوچا کیتا اے؟ 30 مݨ؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ یار، ہک منٹ صبر کر تاکہ ولا میں رابطہ کرݨا ہے۔ کیا حال ہے اعظم؟ ٹھیک، توں سݨا۔ اللہ دا کرم۔ کیوں اتھاں ٻیٹھے؟ خیر ہے؟ با یار، گھاہ پلائے میرے ہݨے۔ اچھا۔ ٹھڈی ہوا چلا میں۔ میں آکھیا درخت آلے پاراں نہیں ٻہندا، جن ہوندن۔ میں تاں کدھر تے کوٹھا جناں کولوں۔ میں آپ جناں کولوں ݙردا۔ ہیں؟ جن نہ ہوندن اتھاں، جن اللہ دی مخلوق۔ نہ، نہیں، کچھ کونی۔ ہوندی ہے، تیکوں نہیں پتہ۔ میں بزرگاں کولوں سݨیا یار۔ میں کو نہ ݙراویں، میں ݙردا۔ بزرگاں کولوں سݨیا۔ میں ݙردا۔ اے کیا آواز کیا؟ جن توں گھننا ہے؟ جن توں گھننا ہے؟ یار ݙیکھ ماں بیٹھ گیا۔ ݙیکھ ہݨ کسے کونی تے۔ یہ تے کسے کونی۔ کھڑ، کھڑ، میں بندہ کتھے ݙیکھاں؟ یہ؟ کسے کونی۔ یہ کیا ہے؟ اٹھ، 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 اٹھ۔ ادھر ہی والا۔ یہ کتھے؟ ادھر، ادھر ہی چلو۔